گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندے عبیداللہ بلوچ کی رپورٹ کے مطابق، ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان نے ملا فاضل چوک کا دورہ کیا۔ ان کی آمد پر دکانداروں اور عوام نے گرمجوشی سے استقبال کیا۔ دکانداروں نے کہا کہ پہلے یہاں گندگی، غلاظت اور گٹر کا پانی بہتا تھا، جس کی وجہ سے کئی دکاندار علاقہ چھوڑ گئے تھے، مگر اب ایم پی اے کی کوششوں سے چوک کا نقشہ بدل چکا ہے۔ عوام نے امید ظاہر کی ہے کہ آپ کے شروع کردہ منصوبے 5 سال میں گوادر اور ضلع بھر میں ترقی کی نئی راہیں کھولیں گے۔ اس موقع پر گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے اپنی مزید منصوبہ بندی پر روشنی ڈالی۔ مرچی ما ادا اتکگاں ملا فاضل چوک ءِ دورہ ءَ، وزٹ ءَ۔ اد کر و کش ءِ مردم بھی ما معتبرین معززین ملتگاں، کاروبار ءِ تبصرہ بھی جست کتگاں۔ ما مسلسل ہر 15 روچ سرا گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ وتی بریفنگ بھی زیرگا ایں، آنی کارانی جائزہ بھی زیرگا ایں کہ گوستگیں کاراں ادا گوادر ءِ مہلوک، مئے دکاندار، مئے چوک ءِ مردم تکلیف بیتگاں، اذیت بیتگاں، اذیت برداشت کتگ ءَ، مئے کر و کش ءِ لوگاں اذیت برداشت کتا۔ مئے وجہ ءَ چی، مئے لیڈرانی وجہ ءَ چی، مئے وجہ ءَ چی، بلے ما کوشش کتا چیزے مایا کہ قوم ءَ را گیش ءَ چہ گیش ما راحت بدیں، قوم ءَ را تکلیف ءَ کم بکنیں، وتی آ کہ مئے ذمہ داری ءَ ما آیانا حل بکنیں۔ و الحمدللہ کار انگا فاضل چوک مکمل نہ ایں، بلے الحمدللہ ابھی گٹر وغیرہ الحمدللہ کم فرق اتکا۔ کوشش کریں چیزے مایا فاضل چوک مزید نقشہ ءَ تبدیل انشاءاللہ کریں۔ پورا اولڈ گوادر ءِ نقشہ ءَ تبدیل کنیں، پورا گوادر شہر ءِ نقشہ ءَ تبدیل کنیں۔ گوادر شہر ءَ انشاءاللہ خوبصورتیں شہرے بنائیں۔ پیسر یک گٹر ءِ شہر بیتا، شر خوبصورت، سرسبز، خوشحال، انشاءاللہ یک شہرے بنائیں۔ مرچی فاضل چوک مئے مشہوریں تجارتی مرکز ایں، ایشی حال چی بیتا چیزے یک سال پیسر، چیزے ماہ پیسر، بلے مرچی الحمدللہ ادا مئے چوک لائف بھی کنگا آیاں، دکاندار بھی راحت آں، بلے انگا کم انگا مکمل کار انگا من ایں، چیزے ماہ، ماہ 2 ماہ 3 ماہ توکا مزید انشاءاللہ ادا خوبصورتی فاضل چوک ءِ خوبصورتی مردمانی کرا کئیت ایں۔ ما گوادر ءِ عوام ءَ تسلی دیاں انشاءاللہ گوادر ءِ ترقی، گوادر ءِ خوشحالی، گوادر ءِ صفائی، گوادر ءِ اولڈ گوادر ءَ، گوادر ءَ خوبصورت و بہتر کنگ ءِ واسطہ انشاءاللہ ما شپ روچ محنت کنیں، محنت کتا، محنت کنیں انشاءاللہ۔